سے دعا بسم اللہ الرحمن الرحیم بے حقی بسم اللہ الرحمن الرحیم بے حرمت بسم اللہ الرحمن الرحیم بے عظمت بسم اللہ الرحمن الرحیم بے فضل بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت و فی کل ساعة من ساعت اللیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا نتا تسکنہ و ارزکا طوعا و تمتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد یا حسین ابن علی ادرکنی ادرکنی لی خمسۃن بحق مظلوم خدایا جو حاضر بیٹھن گناہ معاف فرما بانیان دا فرش ازا بچھایا اپنی بارگاہ اچ منظور و مقبول فرما توفیقات اچ مزید اضافہ فرما بشر اولاد نرینا ماتمی پتر عطا فرما دیکھو بڑا نصیباں لے بندہ جڑا اس وقت حسین علیہ السلام دی مجلس چایا بیٹھے یہ بندہ اپنے واسطے آمین نہ آکھے اچھی گل نہیں میں تمہارے واسطے دعا کھڑا منگوانا کوشش کر کے آمین سارے بلند آواز نال آکھو خدایا جڑا جڑا بندہ جس جس جگہ تو جتنے بھی قدم ٹرائن خدایا انہاں دا ٹرایا اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما بیماراں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما دوار سید امداد حسین بیمارن خدایا انہاں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما جی اسیں بالخصوص میرے بابا حاجی ناصر عباس تک خدایا صحت کاملہ عاجلہ عطا فرما سارے ساراں دے نیک حاجات اپنی بارگاہ وچ منظور و مقبول فرما نماز پنجگانہ پڑھن دی توفیق عطا فرما اسا مومن دی سب تو پہلی اور آخری دعا آمین سر سارے اکھے حجت خدا امام زمن دا جل ظہور دعاواں دی قبولیت واسطے اور پانیاں دے جملہ مرحومین دے درجات دی بلندی واسطے سورۃ فاتحہ آواز بلند صلوات تکلیف نہیں عبادت سمجھ کے سارے مومنین صلوات آواز بلند پڑھو اللہ تکبیر ذرا اگلے پچھلے رل کے جیویں خالق کا نام بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت سارے مومنین یک زباں ہو کے نعرہ رسالت نعرہ حیدری آخری بندے تک لوئیت بلند کر کے نعرہ حیدری زیادہ دل وچ امام حسین علیہ السلام دا مقام بلند ہے اتنی بلند صلوات اس جگت پہلی دفعہ حاضر ہویا سادات کو فقط سادات کو دعا دی خاطر دعا فرمانی ہے
پہلے بابا کے حق چ مولا نصیحت دے دوسری میرے حق چ ایسی سلوات پڑھو کہ مشہد امام رضا بادشاہ دا حرم یاد آ جائے اللہ بسم اللہ قسم
اہل سنت دے امام شافی بیات قسمن بے بغدا میں کو مکہ دی عزت دی قسم وال حدیم جڑی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے میں کو اس دی قسم وقت قسم پہ کھانن سر چوے وقت قسم پہ کھانن میں قسم اے آب زمزم دے عزت و احترام دی اتنی قسمہ کھا کے اہل سنت دے امام شافی بیات جدہ نیزے برابر سورج ہو سی اللہ دی پوری کائنات میدان اکٹھی ہو سی حرامی دے متھے تے لکھایا ہو سی دشمن علی بھی آ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب اجازت منگے پہلا جملہ فضائل دا آخر تو پہلے اگر ذرا پہلے بندے تو جا کے تے آخری بندے تک اگر اجازت دیو تو ہی فرمان سنوا دے وہاں ذرا انج نہ بلیندے آسا تھوڑا جی صادق آل محمد دا فرمان درود سارے پڑھیں اللہ ذرا توجہ میرے لے پاس رکھ سارے تورے چھینے معصوم کل ایک بندے پوچھا مولا جیڑا بندہ تساں چودہ دی فضیلت تے بولے ذرا میرے دیکھ تساں چودہ اس بندے نو کیڑا اجر دیندے ہن الحمدللہ بولیں دے تساں سارے بیٹھے دے اجر سن گے نو مولا اس دا اجر کیا ہے معصوم فرمائیں دے اس دا اجر کائنات دیاں ساری نیکیاں تو ڈھیر تے مولا اجر دیندے کتھوں ایو اشارہ میں کرنا ہے تے دیکھ سامنے کو کتنا ایک پڑھنا چاہیے دے تے مولا اجر دین دے کتھا او معصوم فرمائیں دے جتھا کلا تو او سیم بیا او جی جان مولا جگہ دا نام ہے قبر مولا قبر اچ کیوں بندہ تے ایتھا اوکھا تھیندے گرمی سردی رات دی ایتھا قبر اچ کیوں چھیویں امام دے چہرے تے ہلکا جیا جلال آیا ہے چھیویں امام دی بیا آواز بیا دی میں اس زبان دا زامنا جڑا بندہ اتنا اچا بولیندا ہوے بھی 70 قدماں تے ویندا ہے بندہ اس دی آواز کو سنے تے جو دیکھے علی دی فضیلت وچ بیا بولیندے میں چھیواں زامنا تعویز قبر بند تھی سی نکیرن سوال و جواب کرے سن انہاں تے تلخ سوالاں دا جواب یا میں صادق دے سا یا نجو جو میرا دادا علی دے سی نورا بڑی مہربانی ہوں اجازت ہے صحیح بارے نالا تھوڑی جی کوشش کر سارا تورا پیارا نبی مجسمہ رحمت کالی کملی آلا یا تورے مزاجہ کو دیکھ کے جڑا اس ویلے سنن آیا بیٹھے
ਉਹਨਾਂ ਦੀ ਵਫਾਦਾਰੀ ਨੂੰ ਦੇਖ ਕੇ ਮੈਂ ਜੁਮਲੇ ਕੋ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਵੱਧ ਪਿਆਰਾ ਕਰਕੇ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ ਬਈ ਉਹ ਹਸਤੀ ਮਿੰਬਰ ਤੇ ਬੈਠੀ ਏ ਜਿਹਦੇ ਬਾਵਣ ਨਾਲ ਮਿੰਬਰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਜਿਹਦੇ ਬਾਵਣ ਨਾਲ ਮਿੰਬਰ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਹੈ। ਤੇ ਕਈ ਇਰਸ਼ਾਦ ਦੇ ਫਰਮਾਨੇ ਜ਼ਈਨੂ ਮਜਾਲਿਸਕੁਮ, ਆਪਣੀ ਮਜਾਲਿਸ ਕੋ ਯਾਨੀ ਮਹਿਫਿਲਾਂ ਕੋ ਜ਼ੀਨਤ ਬਖਸ਼ੋ, ਕਿਸ ਨਾਲ ਮੇਰੇ ਵੀਰ ਅਲੀ ਦੇ ਨਾਂ ਤੋਂ। ਵੱਧ ਬੇਜਾਨ ਰਸੂਲ ਅੱਠ ਕੱਢ ਕੇ ਆਖੇ ਕਿਹੜਾ ਅਲੀ ਜਿਹੜਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਪਿਛਲੇ ਬੋਲੇ ਉਸੋ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਪਿਛਲੇ ਬੋਲੇਂਦੇ ਪਏ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀ ਨੂੰਹ ਜਿਤਨੀ ਉਮਰਾਂ ਕਰੇ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਤੱਕ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਈ, ਜ਼ਰਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਥੋੜ੍ਹੀ ਜਿਤਨੀ। ਕਿਹੜਾ ਅਲੀ ਜਿਹੜਾ ਅਬੂ, ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ, ਜਿਹੜਾ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਬੇਟਾ ਹੈ, ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਪੁੱਤਰ ਹੈ। ਇਸਦੇ ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰੋਂ ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਇਜਤਮਾ ਵਿੱਚ ਰਸ਼ ਹੋ ਗੈਦਰਿੰਗ ਵਿੱਚ ਅਗਲੇ ਉਸਦੇ ਬਾਪ ਦਾ ਨਾਂ ਚੈਨਿੰਗ ਜਿਹੜਾ ਕਾਬਿਲ ਇੱਜ਼ਤ ਹੋਵੇ, ਉਸਦੇ ਬਾਪ ਦਾ ਨਾਂ ਚੈਨਿੰਗ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਕਾਬਿਲ ਇੱਜ਼ਤ ਹੋਵੇ। ਚਲੋ ਮੈਂ ਜੁਮਲੇ ਕੁਝ ਕਿਉਂ ਨਾ ਆਖਾਂ, ਮੈਂ ਸਾਹਿਬ ਨਾਸਰ ਨੋਤਕ, ਵਲਦ ਨਾਸਰ ਅਬਾਸ ਨੋਤਕ, ਵਲਦ ਮੌਲੀ ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਨੋਤਕ, ਵਲ ਮੌਲੀ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਕੁੰਨੀਆਲਾ, ਇਹ ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਹੱਥ ਰੱਖੀ ਖੜਾ। ਚੌਥੀ ਕੁਸ਼ਤੀ ਚੋਂ ਹੁਸੈਨ ਦਾ ਸਭ ਤੋਂ ਛੋਟਾ ਮਦਾ ਖਾਨਾ ਸ਼ੀਆ ਕੌਮ ਦੀ ਤਰਫੋਂ ਸ਼ੋਰ ਮਚਾ ਕੇ ਆਦਾ ਪੀਆਂ, ਮਹਿਫਿਲ ਵਿੱਚ ਇਜਤਮਾ ਵਿੱਚ ਰਸ਼ ਹੋ ਗੈਦਰਿੰਗ ਵਿੱਚ ਅਗਲੇ ਉਸ ਦਾ ਬਾਪ ਦਾ ਨਾਂ ਚੈਨਿੰਗ ਜਿਹੜਾ ਕਾਬਿਲ ਇੱਜ਼ਤ ਹੋਵੇ। ਅਗਰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਦਾ ਇਮਾਨ ਕਮਜ਼ੋਰ ਹੋਵੇ, ਆ ਰਸੂਲ ਬੰਦਾ ਇੰਜ ਬਹਿ ਕੇ ਅਲੀ ਅਬਨਾ ਬਈ ਤਾਲਿਬ ਨਾ ਆਖਿਆ, ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਰ ਤਵੱਜੋ ਇਹ ਜੀ ਆ ਕੋਈ ਨਾ, ਰਸੂਲ ਬੰਦਾ ਇੰਜ ਬਹਿ ਕੇ ਅਲੀ ਅਬਨਾ ਬਈ ਤਾਲਿਬ ਨਾ ਫਰਮਾ ਮੈਨਾ। ਚਲੋ ਮੈਂ ਮਜ਼ੀਦ ਸਲੀਸ ਕਰ ਛੋੜਾਂ, ਇੱਕ ਲਫ਼ਜ਼ ਹੈ ਅਬੂ ਤਾਲਿਬ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ, ਮੈਂ ਉਹ ਕਿੱਥੋਂ ਵੱਡਾ ਸਾਰਾ ਵੱਲਾ ਚਲੋ ਮਰੇਲਾ ਤਾਂ ਕਿ ਮਜ਼ੀਦ ਸਮਝ ਆ ਵਜੇ। ਇੱਕ ਜੰਗ ਦਾ ਮੌਕੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਪਿਆ ਸੁਣਦੇ ਵੇ, ਦੁਆ ਫਰਮਾਵਣੀ ਹੈ। ਇੱਕ ਜੰਗ ਦਾ ਮੌਕੇ 18 ਪੁੱਤਰ ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਦੇ ਮੌਜੂਦ ਹੈ, ਹਸਨ ਬਿਨ ਅਲੀ, ਹੁਸੈਨ ਬਿਨ ਅਲੀ, ਅਬਾਸ ਬਿਨ ਅਲੀ, ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਅਲੀ, ਜਾਫਰ ਬਿਨ ਅਲੀ, ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਅਲੀ, ਸਾਰੇ ਮੌਜੂਦ ਹਨ। ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀ ਕੋ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਸਿਲੈਕਟ ਕੀਤਾ, ਆਖਾ ਤੁਸਾਂ ਵੰਨੋ ਤੇ ਬਾਬੇ ਕੋ ਚਾਰ ਹਮਲੇ ਦਿਖਾਓ। ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਜ਼ਰਾ ਪਿਛਲੇ ਜਗ੍ਹਾ ਸੀ, ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਅਬਦੁਲ ਮਾਸ਼ਰ ਦੀ ਜ਼ੀਨੀ ਚਾਹੇ ਰਕਾਬਾਂ ਤੇ ਜ਼ੋਰ ਦਿੱਤਾ, ਰਹਵਾਰ ਦੀ ਵਾਕ ਚਾਹੀ, ਘੋੜੇ ਕੋ ਏੜੀ ਮਾਰੀ ਅਦੀ ਮਾਰੀ, ਜੋ ਘੋੜਾ ਕਦਮ ਚਾਵੇ ਘੋੜਾ ਪਹਿਲਾ ਕਦਮ ਚਾਇਆ। ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਮੁਹੰਮਦ ਅਨਫੀਆ ਦੀ ਘੋੜੇ ਦੀ ਵਾਕ ਵਿੱਚ ਹੱਥ ਰੱਖਾ, ਅਨਫੀਆ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਬਾਬਾ ਨਹੀਂ ਮੰਨਣਾ, ਅਲੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਮੰਨਣਾ, ਇਹ ਚਾਰ ਗੱਲਾਂ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਕੇ ਮੰਨਣਾ ਹੈ। ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਚਾਰ ਗੱਲਾਂ ਬਿਲਕੁਲ ਤੁਹਾਡੇ ਮਿਜ਼ਾਜ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਗੌਰ ਨਾਲ ਬੋਲੇਂਦੇ ਦੱਸ ਮੇਰੇ ਸੋਧੀ ਬਣ ਵਜੋ, ਚਾਰ ਗੱਲਾਂ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਕੇ ਵਜਣੇ। ਪਹਿਲੀ ਗੱਲ, ਜੀਤ ਹਾਰ ਫਤਾ ਇਹ ਇਨਸਾਨ ਦੇ ਅਖਤਿਆਰ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਇਹ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਦੇ ਅਖਤਿਆਰ ਵਿੱਚ। ਦੂਸਰੀ ਗੱਲ ਜ਼ਰਾ ਕੀਤੇ ਵਾਲੇ ਸਰ ਚਵੇ, ਇਸ ਤੇ ਹਮਲਾ ਕਰਨਾ ਹੈ, ਉਸ ਤੋਂ ਅਗਲੇ ਬੰਦੇ ਤੇ ਨਿਗਾਹ ਰੱਖਣੀ ਬਈ ਅਗਲਾ ਸਮਝ ਵਣੇ, ਇਸ ਕੋ ਮਾਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨੰਬਰ ਮੈਂ ਦੇ। ਅਗਲੀ ਗੱਲ
بلند ہے. اگلی گل زین وچ بہ کے نہیں لڑنا, زین وچ نکل کے لڑنا. چوتھی گل بندہ سہ کنے تے میرا جملہ بچاوے. علی دی آواز پئی آندی ہے پہاڑ اپنی جا تو ہلے تا ہلے, علی دے پتر دے پیر اپنی جا تو نہ ہلے. علی دے پتر دے پیر اپنے جا گناہ لین. محمد عرفیا دیکھیا دن بابا دے دوساں, علی دی آواز آندی میں او جی جگہ تے کھڑو ساں تیری جنگ دیکھ ساں. او ایتھوں دے شریف زادارو میں کو ایمان نال دساؤ جہن دی جنگ علی دیکھے لڑے کیویں. ذرا تساں کوشش کرو تھوڑی جتنی, جہن دی جنگ علی دیکھے لڑے کیویں. محمد انفیا صرف لفظ ابو طالب سمجھاون واسطے میں اتنا بڑا ولہ مارے. محمد انفیا چار حملے کیتے, حملے کرن تو بعد واپس آئے, علی پتر دی پیشانی تے بوسا دیتا. علی دی آواز آندی تو تھک پیو سے آرام کر, میں ہن میں نہ تے میں جنگ کرے نہ. محمد انفیا دیکھیا تے بابا میں تھکا کوئی نہ, یہ تو دوسرا کھڑو کہ میری جنگ لکھی ہے, میں اسے جگہ تے کھڑو کے ہوں تاری جنگ لکھ سا. امیر المومنین دلدل معاشر دی زین جائے, رکاباں تے زور دیتا, راہوار دی واگ جائی, دو انگلی دے درمیان علی تلوار بھوائی. 5 تو 10 منٹاں دے وچ علی سارا دے شامیانے لا دیتے. حملے تو فارغ تھی کے واپس آئے, علی سوچا دیکھا میرا پتر پریشان تے نہیں. محمد انفیا دے چہرے تے نگاہ کیتی, ہلکی جی پریشانی آئی. علی دی آواز آئی میرے ریک پریشان نہ تھی, تو ہی میں لڑے جی میں علی دے بچڑے لڑ دے, نہ میں ہی میں لڑا جی میں ابو طالب دے بچڑے لڑ دے. پوری شیعہ قوم کو علی نال محبت نہیں, علی نال مبدد. بولو میرے نال علی نال مبدد, اپنے سکے پتر نال محبت دی, علی نال مبدد. فیجن مدینے دا شہر, میں اس ویلے دی گل پیا کرے نا جدا مہمان آندے. ہوں تو جی کسی کو ٹائم ہی کو نہیں, ہوں اتوں کا کوئی بندہ تے نال لے شہر پیا وے. چلو میں اپنی مثال کو دیوا, 9 تک کا بندہ ہے, 9 تک دے نال لے بہر آپس جو آپس بندے جو آمنے سامنے تھے, ہمیں جو سائیکل تے پہ وے لتھا نہیں, اتوں ہی میں سلام کی ٹائم ہوئے تھا. اے ہونی جڑے بندے اے مجلس جا کے انج کریں نے زبان دی جاتے, اے بھی ٹائم دی قلت تے نہ تے ٹائم بچے, اے بھی تے ٹائم دی قلت تے. میں اس ویلے دی گل پیا کرے نا جڑا مہمان آنے مدینے دا شہر, ایک عورت اکھا تو نہ بینے ہندی یہ دیکھ نہیں سکتی, وچو رستے تے کھڑوندی ہے, چوک تے کھڑوندی ہے, مشکیزہ پانی دا چا کھڑدی ہے. ہوں اکھا تو نہ بینے دیکھ تو سنگتی نہیں, کہڑے ویلے کوئی بندہ نانو گزرتا ہے اسے جملے تے میں دیکھ سا کہڑا بندہ حاضر بیٹھا ہے. جڑے ویلے کوئی بندہ نانو زندگی بھی گزرتا ہے اتھائی رک وی بندے تو قدم کے آہٹ کے اتنے انہیں منہ کر کے آدھے پانی پی دے آ بسم اللہ کرا تے کو پانی پلاوا, باوے 5 گلاس پی, باوے 12 پی, باوے 14 پی, ہی صدقہ علی دا. عبداللہ نامی شخص سے اور مہمان علی گل پہ آئی راندا مکہ ہے, لیکن مہمان ایزا مہمان بڑھ کے مدینے رشتہ داراں کو لائے. آدھے روز دیکھا عورت مشکیزہ پانی دچائی کھڑی ہے, آندے ویندے کو آدھے پانی پلاوا, ہی بھی صدقہ علی دا. یہ میرے دیکھے اسے جملے تے عقیدے والے ذرا سر جوے, آندے ویندے کو جو آدھے ہے یار تے کو پانی پلاوا, ہی بھی صدقہ علی دا. کوئی اتنا سونا اوندے منہ چو نام علی نکلتا, میں آندے ویندے 5-5 گلاس پی ویندا. میں آندے ویندے زندگی
ਅੱਜ ਦਾ ਅੱਜ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ ਮੈਂ ਦਾ ਪੰਜਵਾਂ ਚੱਕਰ ਆਈ ਅਚਾਨਕ ਮੈਂ ਹੋਰ ਕੀਤਾ ਉਹ ਹੋਰ ਜਿਹੜੀ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਾ ਵੀ ਨਾ ਆਈ ਉਹ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਖੜੀ ਹੈ ਅੱਖਾਂ ਕਿੱਦੀ ਖੜੀ ਹੈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਮੈਂ ਸਮਝਾ ਨਹੀਂ ਸਕਦਾ ਉਹ ਹੋਰ ਅੱਖਾਂ ਦੇ ਨਾਲ ਅਤੇ ਮੈਂ ਆਖਿਆ ਮਾਂ ਜ਼ਰਾ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੇ ਅਗਜ਼ੀ ਮੈਂ ਆਖਿਆ ਤੇਰਾ ਕਿਤਵਾਂ ਚੱਕਰ ਏ ਆਦੀ ਪੰਜਵਾਂ ਮੈਂ ਆਖਿਆ ਮੈਦਾ ਵੀ ਪੰਜਵਾਂ ਚੱਕਰ ਏ ਜ਼ਰਾ ਸੱਤ ਪੂਰੇ ਕਰਕੇ ਮੇਰੀ ਗੱਲ ਸੁਣੇ ਅਤੇ ਮੈਂ ਸੱਤ ਚੱਕਰ ਪੂਰੇ ਕੀਤੇ ਇਹਨੂੰ ਉਸਦੇ ਵੀ ਸੱਤ ਚੱਕਰ ਪੂਰੇ ਥੈਨ ਮੈਂ ਆਖਿਆ ਅੰਮਾ ਜ਼ਰਾ ਰੁਕੇ ਮੇਰੀ ਜ਼ਰਾ ਗੱਲ ਸੁਣੇ ਉਹ ਵਹਿੰਦੀ ਪਈ ਤਾਂ ਰੁਪਜਾ ਆਈ ਕੋ ਨਾ ਅਗਰ ਅੰਮਾ ਆਖਿਰ ਇਨਸਾਨ ਆ ਗਲਤੀ ਭੁੱਲ ਚੁੱਕ ਥੀ ਸੰਗਦੀ ਏ ਇਹੋ ਤੁਹਾਡੀ ਸ਼ਕਲ ਦੀ ਇੱਕ ਔਰਤ ਮਦੀਨੇ ਮੈਂ ਗਿਆ ਉਹ ਤਾਂ ਖੜੀ ਹੁੰਦੀ ਆ ਮਸ਼ਕੀਜ਼ਾ ਪਾਣੀ ਦੇ ਚਾਹ ਕੇ ਖੜੀ ਹੁੰਦੀ ਆ ਆਂਦੇ ਵਹਿੰਦੇ ਕੋ ਪਾਣੀ ਪਿਲਾਵੇ ਆ ਅੰਮਾ ਆਈ ਉਹ ਅੱਖਾਂ ਤੋਂ ਨਾ ਬੀਨਾ ਅੱਖਾਂ ਤੋਂ ਆਂਦੀ ਆਈ ਆਂਦੇ ਵਹਿੰਦੇ ਹਰ ਕੇ ਕੋ ਪਾਣੀ ਪਿਲਾਵੇ ਆ ਤੇ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਹੁੰਦੇ ਮੂੰਹ ਚ ਕੋਈ ਨਾਮੇ ਅਲੀ ਨਿਕਲਦਾ ਆ ਮੈਂ ਆਂਦੇ ਵਹਿੰਦੇ ਪੰਜ ਪੰਜ ਗਿਲਾਸ ਤੇ ਮੈਂ ਨਾਮ ਔਰਤ ਲੈ ਕੇ ਆਂਦੀ ਉਹ ਤਾਂ ਮੈਂ ਆ ਮਸ਼ਕ ਪਾਣੀ ਦੀ ਚਾਈ ਖੜੀ ਆਵੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲੰਘਦਾ ਮੈਂ ਉਹ ਕੁਆਦੀ ਆਵੇ ਉਹ ਪਾਣੀ ਪਿਲਾਵਾਂ ਇਹ ਵੀ ਸਦਕਾ ਅਲੀ ਦਾ ਇੱਕ ਬੰਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰੇ ਕੋਲ ਆਏ ਮੈਂ ਕੁਆਦੇ ਅੰਮਾ ਅਲੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਕਿਹਾ ਨਹੀਂ ਅਲੀ ਨਾਲ ਮੈਂ ਕੋ ਮਵੱਦਤ ਹੈ ਮੈਂ ਕੋ ਅਲੀ ਨਾਲ ਮਵੱਦਤ ਹੈ ਬੰਦਾ ਦੇਖ ਕੇ ਆਦੇ ਅਗਰ ਅਲੀ ਨਾਲ ਮਵੱਦਤ ਹੀ ਨਹੀਂ ਤਾਂ ਹੁਣੇ ਅਲੀ ਦਾ ਸਦਕਾ ਖਾਲਿਕ ਨੂੰ ਦੇ ਕੇ ਅੱਖੀ ਮੰਗ ਆਦੇ ਮੈਂ ਉੱਥੇ ਹੀ ਮਸ਼ਕੀ ਦਾ ਪਾਣੀ ਦੇ ਸੱਟੇ ਥੱਲੇ ਉੱਥੇ ਹੀ ਮੈਂ ਦੁਆ ਪਿਆ ਚੱਲ ਮੈਂ ਕਿਹਾ ਖਾਲਿਕ ਅੱਖੀ ਨੇਵਣੀਆਂ ਨਹੀਂ ਤਾਂ ਅੱਜ ਦੇ ਹੁਣੇ ਦੇ ਆ ਤੇ ਉਸੇ ਵੇਲੇ ਅੱਖੀ ਮੈਂ ਕੋ ਮਿਲ ਗਈ ਹੈ ਜ਼ੀਫਾ ਦੀ ਮੈਂ ਗੌਰ ਨਾਲ ਲਿਠੇ ਤਾਂ ਉਹ ਬੰਦਾ ਟੁਰਾ ਵੈਂਦਾ ਮੈਂ ਆਖੇ ਰੁਕ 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 ਜ਼ਰਾ ਤਾਰਫ ਤਾਂ ਕਰਾਂ ਹੇ ਕੌਣ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਖਿਜ਼ਰ ਨਬੀਆ ਮੈਂ ਹੀ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਆ ਮੈਂ ਹੁਕਮ ਕੀਤਾ ਨੇ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਕੁਝ ਹੋਰ ਆ ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਦੀ ਤਾਮੀਰ ਹੋ ਸੀ ਦੋ ਕੈਦੀ ਅੱਲਾਹ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਜ਼ੰਜੀਰਾਂ ਨਾਲ ਪੇਸ਼ ਹੋ ਸੀ ਹਲਕੀ ਨਹੀਂ ਹਾਈ ਕਰਸ਼ ਦੇ ਬਾਬਾ ਮੈਂ ਸਮਝੇ ਨਾ ਰੋਮਨ ਨਾ ਮੇਰੇ ਇਖਤਿਆਰ ਚ ਨਾ ਤੁਹਾਡੇ ਇਖਤਿਆਰ ਚ ਲੇਕਿਨ ਹਾਈ ਜ਼ਰੂਰੀ ਕੀਤੀ ਕਰੋ ਆਏ ਇਤਨੀ ਉੱਚੀ ਕੀਤੀ ਕਰੋ ਜਿਹੜੀ ਪਰਦੇ ਚ ਆਈ ਬੈਠੀ ਹੈ ਤੁਹਾਡੀ ਗਵਾਹ ਬਣ ਕੇ ਉੱਠੀ ਮੈਂ ਜੁਮਲਾ ਇਹਦਾ ਵਾ ਤਾਂ ਛੋਣਾ ਮਿੰਦ ਵੀ ਤਾਂ ਕਰਨ ਦੀ ਦੋ ਕੈਦੀ ਅੱਲਾਹ ਦੀ ਅਦਾਲਤ ਵਿੱਚ ਜ਼ੰਜੀਰਾਂ ਨਾਲ ਪੇਸ਼ ਹੋ ਸਨ ਕੌਣ ਕੌਣ ਇੱਕ ਸਾਡਾ ਤੁਹਾਡਾ ਸੱਤਵਾਂ ਇਮਾਮ ਵੀ ਆ ਹੁਸੈਨ ਦੀ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਜ਼ਈਫਾ ਦੀ ਹਾਕੀ ਨੇ ਬੜਦੇ ਅਦਾਕਾਰਾਂ ਦਾ ਖੁਦਾ ਖੁਦਾ ਜੇ ਮਾਤਮ ਪੈ ਕਰੇ ਦੇ ਸੁਭਾਨ ਹਾਕੀ ਨੇ ਬੜਦੇ ਅਦਾਕਾਰਾਂ ਵੀ ਆ ਹੁਸੈਨ ਦੀ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦੀ ਜ਼ਈਫਾ ਦੀ ਉਹ ਇੱਥੋਂ ਦੇ ਸ਼ਰੀਫ ਅਜ਼ਾਦਾਰ ਹੋ ਜ਼ਰਾ ਮੈਂ ਬੋਲ ਕੇ ਜਵਾਬ ਦੇਵੇ ਚਾਰ ਸਾਲਾਂ ਦਾ ਜ਼ਈਫ ਕਿੱਠਾ ਵੇ ਬਾਬੇ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁੱਖਾਂ ਨੇ ਮੇਰੀ ਛੋਟੀ ਸੈਣ ਨੂੰ ਜ਼ਈਫ ਕਰ ਛੋੜਾ ਮੈਂ ਨਾ ਨਾ ਚਾਹੁੰਦਾ ਪਾਕ ਸੈਣੀ ਦੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਂ ਕਿਵੇਂ ਚਾਹਵਾਂ ਜਿਹਨਾਂ ਦੇ ਬੁਰਕੇ ਦਾ ਨਾਮ ਅੱਬਾਸ ਹਜ਼ਾਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਮੈਂ ਲੱਖ ਮਰਹਬਾ
مرحبا اتھائی میں ادب دا ایک جملہ میں لاکھ لاکھ دفعہ آدھا رہا ماں قیدی برداشت نہیں ہوتا ادب نال سن دیو میں جی سخت پڑھن دا عادی کوئی نہ ہک دا ایک جملہ میں مصائب دا پڑھنا ہے بسم اللہ دا ثواب ہوئے ذاکر زوار حسین شاہ ماڑی آلے دے ایویں پڑھ دے رہنے بڑے ادب دا جملہ ایویں میں سخت پڑھن دا عادی کوئی نہ پہاڑ دے وزن دے دا اشارہ ہے مصائب دا ایویں پڑھ دے رہنے ہیں مومنوں میں شام گیاں میں جوں بیوی معصومہ دے حرم داخل ہویا نا میری نگاہ پئی او تو گنبد دے سجے پاسوں ایک عربی دا شیر لکھا کھڑا جن دا ترجمہ اے پڑھ دا او میرا سونا بابا میں تے کو گلیندے گلیندے شام سم پئی آ مرحبا آئے کر چھڑے ہو میرا سونا بابا میں تے کو گلیندے گلیندے شام سم پئی آ بھائی جان شام دا زندہ نہیں بسم اللہ دا ثواب ہوئے میرے دادا سلطان و زاکرین سید صابر حسین شاہ ایمیں پڑھ دی رہنے ہیں انہوں بھائی شام دے زندان ایک منظر ایسا ہے معصومہ زندان ٹرنا شروع کی دے پھپھی حالیہ کو لئیے دیکھ کے دے پھپھی اماں بڑے ادب نال سن دیو آئے کر چھڑے اے ہاتھ پہ دکھنا مہمان جملے درو مرنا آوے ہائے ضرور کرے دیکھ کے دے پھپھی اماں جے تو اجازت دے میں آج میں سامپو ماں بی بی دی آواز آدھی منتا مدی مرے نہیں آج تو سامپو میں لکھ لکھ دفعہ درام بی بی بھائی جان زندان نے ٹرنا شروع کی دے ایک ان میں کی میں پڑھا دے کی میں سنتے ہیں ایک پتھر چاہیے بی بی اس کو تکیہ بڑھائے اس طریقے نال سر رکھانے رو رو کے بھیا دیے بابا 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 ذرا مدینے راندے آسے سفر ویندے آوے ایویں میں نے واسطے کھجورا گن کے آندے آوے میری جھولی پلیندے آوے میں کو اپنے ہتھ نال کھجورا کھویندے آوے بابا جی تریجا نہیں ہے میں وہ معصوما دکھی ستی پیا مرحبا مرحبا بسم اللہ کر میں لکھ لگ ہائے کریں دے آوے بابا خالی نہ ہوئے راتوں کی کش منگ نو جھولی پھیلا بو بھائی جان شام دا زندانی اس طریقے نال چار سالہ دی حسین دی دی دعا دے آج جائی بیٹھئے دے رو رو کے بیٹھیا دیے میرا اللہ میں تھک پیا دعا منگیے دعا سنسو میری سین رو رو کے بیا دیے یا رات یوسف علا یعقوب او یعقوب کو یوسف ملامن والا اللہ میں حسین دی دھی دے رحم کر یا راہما شیخ القبیر او بزرگا دے رحم کرن والا اللہ میں حسین دی ضعیفہ دھی دے رحم کر یا جا میرا لازم القصیر او ترٹیوں یا حدیوں جوڑن والا اللہ میں حسین دی دھی دے رحم کر تے کو واسطے میری ڈاڈی دے زخمی پاسے دا آج تمہیں کو بابا ملا مرحبا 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 آئے کر چھڑے آئے بہت سونا پہ رون دے ویہ زندگی کرنے آئے تمہیں کو بابا ملا بھائی جان زندان دے دروازے دے امام حسین علیہ السلام دا سر رہے اس طریقے نا سجا اے بابے دے سر کو ہان اللہ ہے ہائے کر چھڑے میں بخالی نہ بابے ہائے پر بس جے اس طریقے نال امام حسین علیہ السلام دے سر کو امام سجاد ہان اللہ ہے امام حسین علیہ السلام اب کھولیے امام دی آواز اندیے سجادیں جیا بابا سجاد معصومہ دا کے حالے بابا بہر ہوں دیے اسے جملے دے شیعہ دے مصحب تر زین دے بے بس ہائے نکل ویسی امام حسین دی آواز اندیے سجاد آلیہ دا کے حالے رات وطیے دے ہولے ہولے آواز بھئی آدھئے بابا اونا دا سر زخمی ہے سجاد باکر دا کے آلے کنڈا لے پاسو آواز آدھئے دادا نبہے دا وطا مرحبا مرحبا دادا نبہے دا وطا سپاہی دیکھ کے آدھئے سجاد سر ساکو دے وان بھین کو اطلاع دے جو بابا ملنا ہے بسم اللہ دا ثواب ہو میرے دادا مولوی غلام عباس نو تک کو انہوں نے جملے بڑے ادب نال پڑھ دے رہنے ہیں سجاد دی آواز آن دیئے معصومہ بابے دا سر گنا ماں جلدی نال میری سین دوڑیے دائی فضا دیکھا نال بی بی مول آئے
اللہ جانے کوئی یہ جی گل کیتی ہے نا فضا دیواراں نال ٹکرا مارنی شروع کی تے رو رو کے ودیاں دی جے میں کوئی اس گل دا پتہ ہویا میں رسول خدا کو کڈانا آکھاں میری زندگی وتھا سجاد دی آواز آندی ہائے کر چھوڑے سجاد دی آواز آندی ڈاڈی دھی گل کیڑی کیتی ہے او میں نے فضا اس طریقے نال منہ تے ماتم کر کے آدی ہے سجاد تیری بہن میں کو وکھرا گر گئی ہے رو رو کے آدی ہے ڈاڈی مدینہ نہیں شام ہے ڈاڈی گھر نہیں زندہ نے پردیس جی میرا سونا بابا میں کو ملن بھی آد ہے ڈاڈی جی سچ پوچھ دینا میں بابے نال لگی ویسا اوکھا جیا دورے سجاد ڈاڈا بیمارے باقر دسا نہیں چھوٹا میرا میت میرے بھرا نال چواوے جا مرحبا مرحبا میں قبر جی دعا کرے سا مرحبا زندگی ہونی سی بس او کھیتی ماں میں سوکھے پہلا ویر دیا کرے امام سجاد علیہ السلام پہ ہتھاں دے بابے دا سر رہے یوں یوں سر معصومہ دے نیڑے آن لگی ہے اصغر زی بھین ایویں مٹی دے سمندی گئی ہے سجاد دی آواز آندی معصومہ آواز بیان دیے باقر دی آیا دیوں بھی میرے غریب پیو دا سارا میرے سینے درک او ماتمی او امام سر رکھے شکل بنا میں اصغر دی بین ہاتھ رکھے پہلا بین بابا دری ارگا کہیں کٹیے دو جا بین بابا دری ڈاڑی درانگ کیوں تبدیل اگلا بین بابا در سجا پاسا کیوں زخمی اگلا وین بابا میں نو گھوڑا نال بجایا نے اگلا وین بابا میں دی عمری دیکھ میں نو وکھرے اٹھ دے بلایا بابا شام دے رات ایک حرام اٹھنو جابگ مارا اتا جابگ اٹھنو لگا اتا میرے پیر دے لگا اگلا وین بابا میں نو پانی نہ دے دے ہائے کر چھوڑے اگلا وین بابا گھر بلا تو جا کے شام دائی میں دو دے گنا نہیں جایا آج بیچے میاں دیرے ونجن دی دے رائے میری پھوپھیاں نو مرے دے آئے مرحبا مرحبا اگلا وین بابا میں دا مدینے واسطے روح منگ دے توانا کوئی پتھر دا دل درے معصومہ دی آواز بیان دے بابا اینا بیٹھیاں نہیں ہے دیاں بیٹھیاں نے اتنا کولا پوچھے نہ تے سر زخمی نہ بابا میری کن آخری وین واسو مائیو جیاں کی دے یارا بی بیاں دے متھے دیوارا نالوان لگے را ماسو ماں دے آواز بیا دے بابا او مہرے نبوہ دا سوار بابا او نیزے دے قرآن بڑھنا لا بابا اکھی کھولے آن میں بجڑی کھی گیا او بابا میرے والا سفید آواز بیا دے معصومہ کیویں ودی نبھدی ہے اللہ گواہ ماتمیو سر نو جا کے کھڑی ہو گئی ہے رو رو گیا دے کے دسار سار گواہ ان دی دے دی دے جیر شامی عزلہ نا کمائے پہلے دور اللہ ہے وات چادر لٹی آوا سجاد علیہ السلام دا فرمانے باقر دا بابا رد روک بیا دے جیڑا میں نشیوں سی پوری زندگی دو کم مطلق نکرے سی روک بے فرمینے نا میرے وفادار شیوں پوری زندگی نکرے
کدی تاش کھجائے نہ کدی شراب پیوائے روک پہ فرمے نے تاش اور شراب دی وجہ نال چار